بسم اللہ الرحمن الرحیم وقال اللہ تبارک و تعالی وما ارسلناک الا رحمۃ للعالمین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ میرے واجب الاحترام بھائیوں، بزرگوں، دوستوں، اللہ تبارک و تعالیٰ کا لاکھ لاکھ شکر ہے، کروڑہ شکر ہے، بلکہ اس ذات کا شکریہ ادا کرنا تیرے اور میرے بس کی بات ہی نہیں، جس نے ہمیں انسان بنایا پھر اعلیٰ مسلمان بنایا۔ سبحان اللہ۔ اس ذات کا آپ بھی شکر ادا نہیں کر سکتے جس نے ہمیں افضل انسان بنایا، بلکہ اللہ تبارک و تعالیٰ قسم کھا کر ارشاد فرما رہے ہیں والعصر ان الانسان لفی خسر، قسم ہے زمانے کی انسان خسارے کے اندر ہے، الا الذین آمنوا، مگر وہ لوگ نہیں جو ایمان لائے۔ سبحان اللہ۔ جن کو اللہ تبارک و تعالیٰ نے ایمان کی دولت سے مالا مال کیا وہ گھاٹے والے نہیں، اور پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کا ہمیں امتی بنایا۔ کیسے عظیم نبی، کیسے رحیم نبی، کیسے شفیق نبی، فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین، کہ میں نے نہیں بنا کر بھیجا مگر آپ کو تمام جہانوں کے لیے رحمت، تمام جہانوں کے لیے اللہ تبارک و تعالیٰ نے آپ کو رحمت بنا کر بھیجا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عتبہ رضی اللہ تعالیٰ عنہ یہ وہ صحابی ہیں جنہوں نے موصل کا علاقہ فتح کیا حضرت عمر فاروق رضی اللہ عنہ دور کے اندر، اور ان کی 4 بیویاں تھیں، ایک کا نام ام عاصم ہے۔ تو ام عاصم آپ صلی اللہ علیہ وسلم کی شان کے اندر، آپ صلی اللہ علیہ وسلم مقام کے اندر یہ بات پیش کرتی ہیں کہ عتبہ رضی اللہ تعالیٰ عنہ جو تھے، یہ جب بھی ہمارے پاس آتے تھے ہم خوشبوئیں لگا کر، ان کی بیویاں جو تھے باقی بیویاں بھی، ہم خوشبوئیں لگا کر ان کے پاس جاتے تھے عتبہ کے پاس۔ تو جب ہم خوشبو لگاتے تھے، کبھی ایک عورت کوئی خوشبو لگاتی، دوسری عورت کوئی خوشبو لگاتی، تیسری عورت کوئی خوشبو لگاتی، اس لیے لگاتی کہ میرے پاس سے عتبہ کو زیادہ خوشبو آ جائے۔ لیکن جب بھی عتبہ کے پاس جاتی تھی تو جب جاتی تھی تو جو بھی خوشبو لگائی ہوتی تھی سب کی سب خوشبوئیں جو تھوڑی ہیچ ہو جاتی۔ عقبہ رضی اللہ تعالیٰ کے پاس جو خوشبو تھی وہ اعلیٰ خوشبو ہے۔ اب ام عاصم جو تھی وہ عقبہ رضی اللہ تعالیٰ سے پوچھتی ہیں کہ عقبہ تیرے جسم کے اندر سے ایسی خوشبو کون سی خوشبو ہے کہ جب بھی ہم خوشبو لگا کے تیرے پاس آتی ہیں تو تیرے پاس سے ایسی اعلیٰ خوشبو ہے کہ ہماری خوشبوؤں کے اوپر حاوی ہو جاتی ہے، بتاؤ تو صحیح کون سی خوشبو لگا رکھی ہے تم نے؟ حضرت عقبہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کہ ایک دفعہ میرے جسم کے اوپر آبلے اور پھنسیاں نکل آئی تھی، تو میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر پیش ہوا، اور میں نے جا کر اپنی جیسے آدمی شکایت کرتا ہے یا رسول اللہ مجھے یہ پھنسیاں نکل آئی، آبلے نکل آئے، تو یا رسول اللہ علیہ وسلم آپ اس کے لیے جیسے علاج، تو آپ صلی اللہ علیہ وسلم میں کیا عقبہ اپنا کرتا اتار۔ عقبہ رضی اللہ تعالیٰ نے کرتے کو اتارا اور آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے لعاب دہن مبارک جو تھا عقبہ رضی اللہ تعالیٰ کے جسم پر لگا دیا، اور عقبہ رضی اللہ تعالیٰ عنہ کے جسم پر جو آب دہن لگا اس کی ایسی برکت ہوئی کہ جو بھی کوئی اس خوشبو لگا کے عورت آپ کے پاس آتی تھی آپ صلی اللہ علیہ وسلم لعاب دہن کی برکت سے ایسی خوشبو آ گئی تھی کہ وہ برکت والی زیادہ خوشبو، کہتے ہیں یہی تھی میرے جسم پر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم لعاب دہن لگا ہوا، جس کی وجہ سے یہ جو چھوٹی خوشبوئیں تھیں یہ نیچے ہو جاتی تھی، آپ صلی اللہ علیہ وسلم کے لعاب دہن کی برکت سے وہ جو آبرے اور پھنسیوں کے لیے آپ صلی اللہ علیہ وسلم نے لعاب لگایا تھا اس کی خوشبو زیادہ ہوئی۔ یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کے لعاب دہن کی برکت۔ اور آپ کو پتا ہے کہ ہم گو کو کہتے ہیں کہ گو کو مارا نہیں جاتا، گو کو نہیں مارنا، کیوں نہیں مارنا؟ اس جانور نے نبی کریم صلی اللہ تعالی وسلم آپ کی رسالت کی گواہی دی ہے، وہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی رسالت کی گواہی دی ہے۔ ایک بدو
मरी हुई गो लेकर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह में आ गया और आकर ऐसे फेंक दी और कहा कि अल्लाह के सच्चे रसूल हैं, तो ये अगर आपकी शहादत दे देते हैं कि आप अल्लाह के सच्चे रसूल हैं तो मैं इस्लाम कबूल कर लूँगा। कभी मरी चीज़ें भी बोलना करती हैं। तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उस गो को मुखातब होकर इरशाद फरमाया, या दब ए गो। तो मरी हुई गो ने अपनी आंख खोली, अल्लाह अकबर, और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह में अर्ज करती हैं, वज़ैर मन वाफ़ यौमल क़ियामा, ए क़यामत के दिन को खूबसूरत बनाने वाले नबी इरशाद फरमाइए। सुभान अल्लाह। ए क़यामत के दिन को खूबसूरत बनाने वाले नबी इरशाद फरमाइए। तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, मन ताबूद, किसकी इबादत करती हो, किसको पूजती हो, किसकी इबादत करती हो। तो गो अर्ज करती है आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह में, मैं उसकी इबादत करती हूँ जिसका अर्श आसमानों के ऊपर है, जिसकी हुकूमत ज़मीनों के ऊपर है, मैं उसकी इबादत करती हूँ। जिसको रस्ते समुंदर भी दे देते हैं, अल्लाह के नाम पर रस्ते समुंदर दे देते हैं, जिसको रस्ते समुंदर दे देता है मैं उसकी इबादत करती हूँ, और जिसकी रहमत जन्नत के अंदर है और जिसका अजाब जहन्नम के अंदर, मैं उसकी इबादत करती हूँ। तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फिर उसे फरमाते हैं कि मन अंता, मैं कौन हूँ। तो की रिसालत की गवाही होनी थी ना। तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम मन अंता, मैं कौन हूँ। तो मरी हुई गो बोल कर कह रही है, अंता रसूल रब्बिल आलमीन व खातमुन नबी। अब अल्लाह तबारक व तआला के रसूल हैं और खातमुन नबीयीन हैं, आखिरी नबी। अब क्या कहती है कि जिसने आपके सच होने की गवाही दी कि आप सच्चे हैं, आपको मान लिया, कामयाब हो जाएगा, जिसने आपको झुठला दिया नाकाम हो जाएगा। यह है नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की शान मुबारक, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम का मकाम मर्तबा। उनके फरमाया, वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन, और हमने आपको नहीं बनाकर भेजा मगर तमाम जहानों के लिए रहमत। बुखारी शरीफ के हदीस पाक के अंदर आता है कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद नबी में एक खजूर के तने के साथ टेक लगाकर खुतबा इरशाद फरमाया करते थे। तो साहबा ने अर्ज़ किया, या रसूल अल्लाह मिंबर बना दीजिए। तो मिंबर बनाया गया। तो जब आप सल्लल्लाहु अलैहि वसल्लम जुमा का खुतबा अर्ज करने के लिए उस मिंबर पर तशरीफ फरमा हुए, तो खजूर का खुश्क तना जो था, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के फिराक के अंदर उसने रोना शुरू कर दिया। साहबा अर्ज करते हैं कि हमने अपने कानों से सुना कि उस खजूर के तने से बच्चे की रोने जैसी आवाज़ आई। तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उसके ऊपर हाथ रखा और फरमाया कि अगर मैं इसके ऊपर अपना हाथ मुबारक न रखता तो ये क़यामत तक मेरे फिराक के अंदर रोता ही रहता। बाग बहारा दे गुलजारा बिन यारा किसकारी, यार मिलन दुख जान हजारा शुक्र करा। वो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की मोहब्बत के अंदर हो रहा। उसको अल्लाह तबारक व तआला ने हमें बड़े आला नबी अता फरमाए, और ऐसे नबी, ऐसे शफीक नबी कि जो न दुनिया में हमें भूले हैं, न आखिरत में हमें भूले। इसलिए आज हम दोस्तों हमारा भी तो हक बनता है कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम पर ज़्यादा से ज़्यादा दुरूद पाक पढ़ा जाए, और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम का जो फरमान आलिशान है, वजुअलत कुर्रतु ऐनी फिस्सलाह, नमाज मेरी आंखों की ठंडक है। आज दावा तो करते हैं हम आपसे प्यार का, लेकिन नमाज को मेरे भाई छोड़ दिया है। नमाज भी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ मोहब्बत का एक तरीका है, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के फरमान के ऊपर अमल करने का एक तरीका है कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज की अहमियत बता रहे हैं और हम इस अहमियत को छोड़ रहे हैं। तो अल्लाह तबारक व तआला की बारगाह के अंदर ये दुआ है, अल्लाह तबारक व तआला हम सब को ही 5 वक्त का पक्का और सच्चा नमाजी बनाए, और अल्लाह तबारक व तआला हमें प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ पक्की और सच्ची मोहब्बत नसीब फरमाए। एक साहबी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह में आकर अर्ज़ करते हैं कि या रसूल सल्लम, मेरे पास कोई नफली इबादत नहीं, ना कोई ज़्यादा नफली रोज़े हैं, ना नफली सदक़ात हैं जैसे सदका वगैरह होता है, तो मेरे पास वो तो नहीं है, लेकिन या रसूल अल्लाह मुझे आपके साथ प्यार है। तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने शाह फरमाया कि जिसको जिसके साथ प्यार होगा कल क़यामत वाले दिन उसी के साथ। दोस्तों अल्लाह की बारगाह के अंदर ये दुआ है, अल्लाह तबारक व तआला हम सबको 5 वक्त की नमाज अदा करने की तौफीक नसीब फरमाए, और अल्लाह तबारक व तआला हम सब मुसलमानों को आपस के अंदर मोहब्बत से रहने की तौफीक नसीब फरमाए। आज मुसलमानों में मोहब्बत भी उठ गई है। एक हदीस पाक पेश करता हूँ जहाँ मोहब्बत का तज़किरा आता है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि तुम उस वक्त तक जन्नत के अंदर दाखिल नहीं हो सकते जब तक तुम मोमिन न बन जाओ। तुम उस वक्त तक जन्नत के अंदर दाखिल नहीं हो सकते जब तक तुम मोमिन न बन जाओ।
تم مومن کب بنو گے؟ جب تمہارے اندر محبت ہوگی۔ اور پھر آپ صلی اللہ علیہ وسلم نے شاہ فرمایا کہ محبت کیسے آئے گی؟ فرمایا افشوا السلام بینکم، کہ اپنے اندر سلام کو عام کر لو، اللہ تبارک و تعالیٰ دلوں کے اندر محبت ڈال دے۔ اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں دعا ہے اللہ تبارک و تعالیٰ ہمیں سب کو نیک اعمال کرنے کی توفیق نصیب فرمائے۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون إلا الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع
إلا الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم ولا يزكيهم ولهم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الف لام میم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها السلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله. آج کی یہ محفل تیرے نظروں میں ہے، اس کو قبول فرما. تیرا کلام پڑھا گیا، تیرے محبوب کی نعتیں پڑھی گئی، ذکر ہوا، خطاب ہوئے، یا اللہ پاک سب کچھ قبول فرما. کچھ کلام گھر والوں نے پڑھا ہے، اس میں خاص طور پر 5 قرآن پاک شامل ہیں. اس کے علاوہ درود پاک ہزاروں کی تعداد میں، کلمہ طیبات، سورہ مبارکہ، سب کچھ پڑھائی جو محفل میں پڑھا گیا وہ بھی اپنے پاک کرنے کو قبول فرما. رحمت عالم صلی اللہ علیہ وسلم کے مبارک وسیلہ سے اور سید الشہداء امام حسین علیہ السلام کے وسیلہ سے اس کا ثواب خصوصی طور پر مرحوم محمد مصور کی روح عطا فرما اور اس کے درجات میں مزید بلندیاں عطا فرما. اس گھر میں مولا کریم اس شہادت تک اس کا صدقہ مزید خیر و برکت نظر فرما. جو لوگ محفل پاک میں شریک ہوئے ان سب کے دکھ درد دور فرما. یا اللہ پاک ان کی حاضری قبول فرما، ان کا خرچ کی ہوا اپنے بارگاہ میں قبول فرما. یا اللہ پاک آنے والوں کی خیر، بلانے والوں کی خیر، کھلانے والوں کی خیر، کھانے والوں کی خیر. ربنا تقبل منا انك انت السميع العليم وصلى الله على رسول الله. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذاكرنا وانسانا. اللهم من احييته منا فاحيه الى الاسلام ومن توفيته منا فتوفاه على الايمان. صلی اللہ تعالی علیہ وسلم.